السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سئیں احمد خان طارق صاحب دا اڄ ہک کلام تہاکوں سݨویندے ہیں، سݨسو۔ فرمیندن کہ ہے، تیکوں ونڄݨ دیاں ڈھیر اٻاہلاں ہن، نیویں پیر ٹکیندا ویندا پئیں۔ تیکوں ونڄݨ دیاں ڈھیر اٻاہلاں ہن، نیویں پیر ٹکیندا ویندا پئیں۔ کہیں ڳالھ ہے خیر دی ڳالھ ہووے، نئیں ڳالھ ݙسیندا ویندا پئیں۔ جھٹ جیوے یا کوئی پھڑک مرے، ڳل پھاہیاں ݙیندا ویندا پئیں۔ میں طارق دا ہک ڈھول ہاویں، توں وی رول بݨیندا ویندا پئیں۔ میں طارق دا ہک ڈھول ہاویں، توں وی رول بݨیندا ویندا پئیں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔